جيڪب آباد ۾ جماعت اسلامي جي يوم تاسيس جي موقعي تي جماعت اسلامي جي صوبائي اڳواڻ مولانا عبدالحفيظ بجاڻي چيو آهي ته جن سياستدان 76 سالن کان ملڪ کي مقروض ۽ قوم کي ڪنگال ڪيو آهي انهن کان آزادي حاصل ڪرڻ جو وقت اچي چڪو آهي. جيڪب آباد ۾ جماعت اسلامي جي يوم تاسيس جلسي کي خطاب ڪندي سندس جو وڌيڪ ڇا چوڻ هو، اچو ته ٻڌون ٿا. سندس اها ڳالهه ڪري پنهنجي ريمارڪس ۾ پاناما واري ڪيس جي موقعي تي ان اهي ريمارڪس ڏنا، اهي تاريخي ريمارڪس ناهن، اها ان ڳالهه جي گواهي آهي ته هي وڏن وڏن عهدن تي رهڻ جي باوجود، ذميدار رهڻ جي باوجود، وزير رهڻ جي باوجود، مشير رهڻ جي باوجود، ميئر رهڻ جي باوجود پنهنجا هنڌ هٿ نه آلا ڪيائون، پنهنجو پاند نه پسايائون. هي ملڪ کي جيڪو 71 ۾ دستور مليو، بظاهر ته اهو دستور مرحوم ڀٽي صاحب جي دور ۾ پاس ٿيو، پر ان دستور کي پاس ڪرائڻ، دستور کي مرتب ڪرڻ وارو ڪو ٻيو نه هيو، اهو جماعت اسلامي جو پارليماني ليڊر پروفيسر غفور صاحب هو، جنهن ملڪ کي هڪڙو بهترين متفقه آئين ڏنو. جيڪڏهن ملڪ ۾ آئين شايد نه هجي ته هي ملڪ بکري وڃي ۽ اهو سهرو به جيڪڏهن آهي ته ان جو وڏي ۾ وڏو ڪريڊٽ ٻين جماعتن جو تعاون و ساٿ ضرور آهي پر آئين ساز ڪميٽي جو جيڪو چيئرمين هو اهو پروفيسر غفور صاحب هو. ٿورڙائي جي باوجود چار ميمبر ها جماعت اسلامي جا 70 ۾ پر ان ٿورڙائي جي باوجود به اهڙو زبردست ڪارنامو ڪري ڏيکاريو جنهن جي لاء اڄ تائين قوم ان جي مشڪور ۽ ممنون آهي. جڏهن به جماعت اسلامي جي ماڻهن کي الله تعاليٰ موقعو فراهم ڪيو محترم عبدالستار عفاني صاحب 8 سال ڪراچي جو ميئر رهيو، جنهن موسيٰ لين جي ٽن ڪوارٽرن ۾ رهندو هيو ۽ اها جڳهه به هن جي پيء خريد ڪئي هئي، موت به هن جو انهي ٽن ڪمرن ۾ ٿيو. اسان وٽ ته جيڪي وزير ٿيندا آهن، مشير ٿيندا آهن، ايم پي اي ٿيندا آهن، ايم اين اي ٿيندا آهن، اهي غريب آبادين کان منتقل ٿي ڊفينس ۾ محل خريد ڪندا آهن. اسلام آباد ۾ محل خريد ڪندا آهن، دبئي ۾ هوٽل محل خريد ڪندا آهن ۽ آمريڪا ۾ شهريتون حاصل ڪندا آهن ۽ مليشيا ۾ جزيرا خريد ڪندا آهن. توهان پاڪستان جي تاريخ ڏسو ۽ ان جي منتخب ماڻهن جو ڏسو، پاڪستان جو حشر انهن ڪيو آهي. ان کان پوء نعمت الله خان اسان جو ڪراچي جو ميئر رهيو، ان حد ڪري ڇڏي، چئن سالن ۾ جيڪا هن جي ذاتي پگهار هئي اها به هن استعمال نه ڪئي ۽ اها به زلزلي جي متاثرن کي ڏئي ڇڏيائين، پاڻ استعمال نه ڪئي. آهي ڪو اهڙو پاڪستان ۾ مثال؟ محترم سراج الحق صاحب امير جماعت اسلامي پاڪستان 7 سال صوبي خيبر پختونخواهه جو وزير خزانه ۽ سينيئر منسٽر رهيو. ان جي قلم جي نوڪ سان اربين روپيا پاس ٿيا پر اڄ تائين ان عظيم انسان جو ڪنهن به وڏي شهر ۾ گهر ڪونهي. جيڪڏهن ڪنهن ٻي پارٽي سان وابسته ماڻهو هجي ها دنيا جي ڪوني ڪوني ۾ ان جا محل جڙي وڃن ها. ڇا اسان جي ادارن کي، ڇا پاڪستان جي مقتدر قوتن کي اها خبر ناهي ته اسان ملڪ ڪهڙي چورن ڌاڙيلن جي حوالي ڪري رهيا آهيون جڏهن ته هڪ باڪردار ايماندار قيادت موجود آهي. حضرت يوسف عليه السلام جي قصي ۾ الله سائين هڪڙي وڏي معنادار ڳالهه ڪئي آهي. حضرت يوسف عليه السلام وقت جي بادشاهه کي ٿو چوي اجعلني علي خزائن الارض اني حفيظ عليم. اي عزيز مصر! مون کي تون هن ملڪ جو بادشاهه بناء، مون ۾ ٻه خوبيون اٿئي. هڪڙي خوبي آهي ته آئون مصر جي دولت جي حفاظت ڪندس، امانتدار آهيان، ديانتدار آهيان ۽ ٻيو مون ۾ اها سگهه ۽ صلاحيت ۽ علم آهي جو آئون ان سسٽم کي سهڻي نموني هلائي سگهان ٿو.